السلام علیکم بھائی جان. وعلیکم السلام. کون بات کر رہے ہیں جی؟ پروفیسر خورشید صاحب. اچھا, خورشید صاحب کیسے ہیں؟ ٹھیک ٹھاک جناب. طبیعت ٹھیک ہے جی؟ الماس بول رہا ہوں. الماس. الماس. ہاں الماس بات کر رہا ہوں. وہ میں شادی حال سے بات کر رہا ہوں. آپ کی بکنگ تھی نا جی کل شام 5 بجے کی؟ ہاں جی. ہمارے شادی حال میں. وہ اصل میں سر ایک مسئلہ ہو گیا تو میں نے کہا کہ میں آپ کو پہلے ہی بتا دوں ذرا. وہ بات یہ جی گل اس طرح جی کہ کل شام دا فنکشن ہے 5 بجے والا, وہ ذرا ملتوی ہو گیا جی. مطلب کہ تسی سارے شادی حال چ نہیں کر سکتے, وہ کچھ مسئلے مسائل بن گئے اس وجہ. میں کہ میں تھانوں پہلے اطلاع دے دیاں اس گل دی. کہہ رہے ہو جناب؟ اور نہیں سر, گل سنو. ہاں جی سناؤ جی سناؤ. تسی الماس صاحب بول رہے ہو؟ ہاں جی بھائی. اس طرح میری بڑی شاہ گل ساری ہوئی کسی ہور حال والے نے تسی کیتا ہونا. میرا تے فرنٹ والا حال نہیں جڑا. ہاں جی ہاں جی. بڑے جنریٹر دے نال دا. ہاں جی. اوتھے آ میرے تک ایڈوانس وغیرہ ہویا ہے سر. سر میری گل سنو, تسی 1.5 لاکھ روپے ایڈوانس دتا سی نا؟ جناب میں کال کر دیا کہ کل 5 بجے فنکشن نہیں ہو رہا. اپنا یار پرانے سارے سدے. یہ کی مذاق ہے سر جی؟ میں کہہ رہا کتنے ہور ارینجمنٹ کر لو. تھوڑے کو پوری رات کا ٹائم آ جائے. رات کا ٹائم سر میں کتنے آنڈے بیچ دیں ساری رات. میں جاگ کے لبدا رہا گا. کمال ہوگی تھوڑے. یا میں چوکیدار ہوں. مینو یہ دسو کہ میں شاہ صاحب سوتے ہوئے, طبیعت ٹھیک نہیں سی, اپنا موبائل بند کر کے سو گئے. تے او سر گل یہ کہ اپنے نا جڑا پیچھے تسی جاندے ہونا نوید صاحب جڑے انہاں دے 39 دن پہلے فوتگی ہوئی سی نا. نوید صاحب نہیں سی جی اپنے پیچھے جڑے رہندے سر. انہاں دی ہوئی سی فوتگی. تے جی او پھر مسئلہ یہ بنیا کہ او اج سویرے ہے گا انہاں دا او ہے گا 40واں. چالیسواں جڑا ہے او فوتگی تے ہوئی انہاں نوں ہفتہ ہویا تے ہفتے بعد ہی 40واں ہویا. ایڈا چھوٹا انہاں نے کرتا. نہیں سر چھوٹا نہیں کیتا. تہاڈے کو سمجھ نہیں آ رہی. 39 دن ہو گئے فوتگی نوں تے سویرے 40واں انہاں دا. تے او چاہ رہے کہ 40واں آوے تے ایتھے کسے قسم دا ہلا گولا. تہانوں پتہ نا بندے ذرا کبے جائے ایویں تہانوں وی کٹن گے سانوں وی کٹن گے. فائدہ کی لے مینوں کٹن گے سر؟ تو ایویں کٹنا کھا لینا سر جی. نا ایداں کرو تسی, مطلب شوقیاں نہ کرو. شاہ جی جان دیو تسی. میں 1.5 لاکھ تہانوں کس چیز دا دتا بھی سر جی؟ تسی دتا حال دا تے روٹی دا. ہاں تے او میرا کل دا ٹائم ہے جڑا میں پرانا سارا سدے ہے جڑا میرا فنکشن ہے او دا تسی کوئی مولوشن نہیں پاندا تا بیانہ پیش کیتا کوئی فائدہ ہوندا یا نہیں ہوندا؟ تسی میرے رات نو پریشان کر رہے ہو. او سر جی میری گل سنو, جڑا تہاڈا 1.5 لاکھ نا. ہاں جی. او تے سمجھ لو گیا. او تے گیا. تسی چپ کر کے تے گلی تمبو شمبو لاؤ تے اپنا نظام چلا لو. چھڈو تسی یار کوئی حیال دیاں گلاں کرو. 1.5 لاکھ کدہ میرا چلا گیا؟ میں حرام کماؤنا. میں چرس ویچنا. بھائی جان گل سن لو. بھائی جان میری میری گل سنو. تسی میری شاہ صاحب نال گل کراؤ. بھائی جان سوتے ہوئے نا تے موبائل بھی بند. اچھا اگلی موبائل بند سوتے میری تسی انہاں نال گل کراؤ. اچھا کوالا یار سنو سنو یار مینوں تسی برادری جو بس کروانا. میں او نہیں جانتا کہ کی ہویا یا کی ہویا نہیں. میں تانوں پہلے حال دا ایڈوانس دیتا. تسی کسے ہور حال چ کرو. چار تہاڈے کو حال ہے تانوں میرا ہی حال لبھا کرنا ہے. بھائی جان میں اے نہیں چاہ رہا کہ تہاڈا حال برا ہو جاوے. مطلب کہ میں تہاڈا حال وی ٹھیک رہے. ساڈا مطلب ساڈا دوہاں دا حال رانے نے نا برے کر دینا. مطلب یہ حال لیندے لیندے اپنے حال نو پی جی. گل میری ساری سمجھ رہے ہو تسی؟ تے اس واسطے چپ کر کے نا یار مینوں انہاں دا کی پار آ بھائی. مینوں میرا انہاں کی اکل. میں تہانوں پیسے دتا. میں نہیں کسے نو جاندا. مینوں کل حال چاہیدا بھائی. میں تہانوں صرف اس واسطے کہہ رہا کہ مطلب کہ بندہ پوتریا پوتریا ڈانگا ڈونگا کھا لیندا ہوندا نا. مطلب تسی او نہ ہوے کہ مطلب کہ تہاڈے پرانے سامنے سر سر پٹا ہوے تہاڈا. تے تسی کھاؤ نا. تسی کھاؤ ڈانگا کھاؤ. تسی آو حال خراب کیتا وا. میں تے روٹی کھواونی ہے انہاں نو. میں کتے ڈانگا کھانا. تسی ایداں کرو روٹی جیڑی ہے نا پارک کرو. میں آ جانا دفتر چاہ اٹھا کے. الماس آ گیا. میں تین کدی اتنے نہ دیکھا نہ کچھ. تھی ترنا اس ٹائم میرے. اچھا اگلی گل میری سن لو. ہوں ایک کام ہو سکتا ویسے آپ ادا کریے جناب. یہ کریے کہ میں انہوں نے کردہ گل تو سویرے 8 بجے نا. میں انہوں نے گھر جانا تو انہوں نے میں کہنا ہے یہ گل کہ جی جڑے اپنے بکنگ جنہاں دی ہوئی ہے یار انہوں نے میری جڑی گل سنو. میری گل سنو. میری گل سنو. ہاں جی دیکھو ہاں جی اصول کی ہوندا
ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਐਡਵਾਂਸ ਦਿੱਤਾ, ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਉਹਨਾਂ ਨਾਲ ਅਸੀਂ ਹਫ਼ਤਾ ਪਹਿਲੇ 1.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਤੁਹਾਨੂੰ ਦਿੱਤਾ, ਠੀਕ ਹੈ ਨਾ, ਕੋਈ 1.5 ਰੁਪਇਆ ਨੀ ਦਿੱਤਾ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਕਿ ਜਾਓ ਭਾਈ ਮਾਫ ਕਰੋ ਤੇ 1.5 ਰੁਪਇਆ ਲੈ ਜਾਓ, 1.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਵਾ, ਸਮਝ ਆਈ ਹੈ, ਪੇਸ਼ਗੀ ਬਿਆਨਾ ਆਇਆ ਵਾ, ਯਾਨੀ ਇਹਦਾ ਮਤਲਬ ਆ ਕਿ ਤੁਸੀਂ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਵੀ ਕਰਨਾ ਹੈ ਤੁਸੀਂ ਕਰਨਾ, ਸਾਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਲੜ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੋ, ਬਿਆਨੇ ਬੂਨੇ ਦਿੱਤੇ ਵੀ ਜਾਂਦੇ ਹੁੰਦੇ ਆ, ਮਰ ਵੀ ਜਾਂਦੇ ਹੁੰਦੇ ਆ, ਤੁਸੀਂ ਅਗਲੀ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਲਓ ਇੱਕ ਮਿੰਟ। ਅੱਛਾ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਵਰਗੇ ਵੀ ਮਰ ਜਾਂਦੇ ਹੁੰਦੇ, ਤੁਹਾਡੇ ਵਰਗੇ ਕੋਈ ਸਟੇਜ ਹੀ ਲੈ ਕੇ ਆਏ ਇੱਥੋਂ, ਸਮਝ ਆਈ? ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ। ਅੱਛਾ, ਮੇਰਾ ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਚੱਕਦਾ ਹੈ ਐਵੇਂ। ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਆਪਣਾ ਬਿਲਕੁਲ ਥੱਲੇ ਨੂੰ ਲਾਇਓ, ਐਵੇਂ ਕਿਉਂ ਲਾਇਆ? 60 ਕ ਤੇ ਲਾਇਓ ਐਵੇਂ, ਜਿੱਦਾਂ ਅਗਰ ਬੰਦਾ ਸਲੋ ਗੱਡੀ ਨੀ ਜਿੰਨੀ ਚਲਾਉਂਦਾ, ਸਾਡੀ ਸਪੀਡ ਤੇ, ਇੰਨਾ ਕੁ ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਥੱਲੇ ਲਾਇਓ ਤੇ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣ ਲਓ ਮੇਰੀ। ਮੈਂ ਸਵੇਰੇ 8 ਵਜੇ ਜਾਣਾ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਅਗਲੀ ਪਾਰਟੀ ਵੀ ਬੜੀ ਤੱਤੀ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਇੱਦਾਂ ਕਰੋ, ਤੁਹਾਡੇ ਜਿਹੜੇ ਪ੍ਰਾਹੁਣੇ ਹੋਣੇ ਆ ਉਹਨਾਂ ਦੀ ਰੋਟੀ ਵੀ ਅਗਲੇ ਖਵਾ ਦਿੰਦੇ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਮੂੰਹ ਹੋਜੂਗਾ ਬੰਦ ਤੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਨਾਲ ਰੋਟੀ ਖਵਾ ਦਿਓ, ਤੁਹਾਡਾ ਵੀ ਸਰ ਜੂ, ਉਹਨਾਂ ਦਾ ਵੀ ਸਰ ਜੂ, ਨਾ ਤੁਹਾਡਾ 1.5 ਲੱਖ ਮਾਰੂਗਾ, ਤੁਹਾਡਾ ਕੀ ਯਾਰ? ਕਿਹੜਾ ਸ਼ੁਗਲ ਮੇਲਾ ਸਰ ਜੀ? ਉਹ ਬਰਾਦਰੀ ਕੋਈ ਵੱਡੀ ਨੀ ਹੈਗੀ, ਉਹਨਾਂ ਦੇ ਪ੍ਰਾਹੁਣੇ ਕੋਈ ਬਹੁਤੇ ਨੀ ਹੋਣੇ ਇੰਨੇ। ਮੇਰਾ ਉਹਨਾਂ ਦਾ ਕੀ ਤਾਲਕ ਹੈ? ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਮਤਲਬ ਕਿ ਮੈਂ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਕੰਪਰੋਮਾਈਜ਼ ਕਰਵਾ ਰਿਹਾ ਨਾ, ਆਪਾਂ ਸਲੂਕ। ਯਾਰ ਮੈਨੂੰ ਕੱਲ ਹਾਲ ਚਾਹੀਦਾ ਵਾ, ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨਾਲ ਗੱਲ ਕਰਾਓ। ਜਾ ਯਾਰ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰ ਸਕਦੇ, ਉਹ ਕੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੋ ਗਿਆ, ਲਕਵਾ ਹੋ ਗਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਗੱਲ ਨਹੀਂ ਉਹ ਕਰ ਸਕਦੇ, ਗੱਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਇੱਕੋ ਗੱਲ ਕਰੀ ਜਾਂਦਾ, ਮਰ ਗਏ ਨੇ ਉਹ। ਸਰ ਜੀ ਉਹ ਸੁੱਤੇ ਹੋਏ ਨੇ, ਦਵਾਈ ਖਾ ਕੇ ਸੁੱਤੇ ਹੋਏ ਨੇ। ਤੇ ਦੂਸਰੀ ਗੱਲ ਸੁਣੋ, ਉਹਨਾਂ ਦੇ ਕਿਹੜਾ ਪ੍ਰਾਹੁਣੇ ਕਿਤੇ ਬਹੁਤੇ ਹੋਣੇ, 2500-2600 ਬੰਦਾ ਆ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਰਾ, ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਨਾਲ ਰੋਟੀ ਖਵਾ ਦੇਣਾ, ਤੁਹਾਡਾ ਵੀ 300-400 ਬੰਦਾ ਆ, ਬੰਦਾ ਸਾਰਾ ਬਣਨਾ 2900, 2900 ਦਾ ਬਿੱਲ, 2500-2600 ਬੰਦਾ ਉਹਨਾਂ ਦਾ। ਉਹਦੀਆਂ ਲੂਮਾਂ ਮਰ ਗਈਆਂ, ਹੈ ਫੈਕਟਰੀਆਂ ਮਰ ਗਈਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ, ਸਾਰਾ ਮਜ਼ਦੂਰ ਮੇਰੇ ਤੇ। ਉਹ ਕਿਹੜਾ ਤੂੰ ਸ਼ੁਗਲ ਮੇਲਾ ਛੱਡ ਯਾਰ, ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ, ਮੈਂ ਸਵੇਰੇ ਤੁਹਾਡੇ ਦਫ਼ਤਰ ਆਉਣਾ, ਪਾਗਲ ਨਾ ਹੋਵੇ। ਸਰ ਗੱਲ ਸੁਣੋ, ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਸਰ, ਤੁਹਾਡੇ ਮਾਮੂ ਨੇ ਨੰਬਰ ਦਿੱਤਾ ਸੀ ਮੈਨੂੰ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਸੀ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਤੁਸੀਂ ਪਾਪੜ ਬਣਾਉਣਾ, ਤੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਸ਼ੁਗਲ ਕੀਤਾ। ਧਮਾਲ FM 94 ਤੋਂ ਇਜਾਜ਼ ਅਹਿਮਦ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ, ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਹੈਗੀ ਟੈਨਸ਼ਨ ਲੈਣ ਦੀ, ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ ਸ਼ੋਅ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਹੈਗਾ ਆਪਣਾ ਫੰਕਸ਼ਨ, ਉਹ ਕੱਲ ਨੂੰ 4 ਵਜੇ 5 ਵਜੇ ਹਰ ਹਾਲ ਚ ਹੋਊਗਾ। ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੋ ਤੇ ਰਿਲੈਕਸ ਰਹੋ ਤੇ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪੀਓ ਤੇ ਮੌਜਾ ਮਾਣੋ, ਸੌਵੋ, ਠੀਕ ਹੈ ਜੀ? ਇਕਦਮ ਮੇਰੇ ਤੇ ਚੜ੍ਹ ਗਏ ਕੀ ਗੱਲ? ਅੱਛਾ, ਉਹ ਤੁਹਾਡੀ ਕਾਲ ਵੀ ਸੁਣਨ ਡਿਆ। ਅੱਛਾ, ਉਹ ਤੁਹਾਡੀ ਕਾਲ ਵੀ ਸੁਣਨ ਡਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਫੋਨ ਕੀਤਾ ਸੀ, ਕਹਿੰਦੇ ਸੀ ਕਦੋਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਾਲ ਕਰਨੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਹੁਣ ਮੈਂ ਬਸ ਕਰਨ ਲੱਗਾ, ਉਹ ਕਹਿੰਦੇ 5-7 ਬੰਦੇ ਬਹਿ ਕੇ ਸੁਣ ਰਹੇ, ਮਜ਼ਾ ਲੈਣਾ ਤੁਹਾਡਾ ਉਹਨਾਂ ਨੇ। ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਤੁਸੀਂ ਨਾ ਫੋਨ ਬੰਦ ਕਰਕੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫੋਨ ਕਰੀ, ਉਧਰ ਹੱਸਦੇ ਹੋਣੇ ਸਾਰੇ ਤਰ੍ਹਾਂ ਨਾ ਉਹਨਾਂ ਨੇ। ਮੇਰਾ ਕਦਾ ਮਜ਼ਾ ਲੈਣਾ, ਮੈਂ ਇਤੋਂ ਗੋਸ਼ਟ ਸੁੱਟਦਾ ਫੋਨ ਚ, ਮੇਰਾ ਮਜ਼ਾ ਲੈਣਾ ਹੈ, ਮੈਂ ਮੱਛੀ ਸੁੱਟਦਾ, ਮਜ਼ਾ ਲੈਣਾ ਇਹਦਾ। ਅੱਛਾ ਜੀ, ਬਦਤਮੀਜ਼ੀ ਹੈ। ਅੱਛਾ, ਤੁਸੀਂ ਹੁਣ ਇੱਕ ਕੰਮ ਕਰਨਾ ਮੇਰੇ ਨਾਲ ਰਲ ਕੇ, ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਕਹਿਣਾ ਪਾਪੜ ਕਰਾਰੇ, ਕਿਉਂਕਿ ਤੁਹਾਨੂੰ ਪਾਪੜ ਬਣਾ ਦਿੱਤਾ ਸੀ, ਠੀਕ ਹੈ ਜੀ? ਤੁਸੀਂ ਹੁਣ ਕਵੋ ਜਨਾਬ ਪਾਪੜ ਕਰਾਰੇ। ਕਿਉਂ ਹੁਣ ਮੈਂ ਕਵਾਂ? ਤੁਸੀਂ ਇੰਨਾ ਕੁਛ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਕਹਿ ਦਿਓ ਕਿਤੇ 2900 ਬੰਦੇ ਨੂੰ ਰੋਟੀ